اسين اڄ ڪراچي يونيورسٽي ۾ صوفي ڪينٽين تي ويٺا هياسين ۽ ماني پئي کاڌي سين ويٺي بي خبرا ۽ اتان ڪجهه ڇوڪرا گذريا جن کي ڪجهه ڇوڪرن کي لٺيون هيون هٿ ۾ ڪجهه ڇوڪرن کي شيخون هيون ۽ هڪڙو گذريو جنهن پنهنجي شرٽ مٿي ڪري اسان کي پسٽل ڏيکاريو. اسان بي خبرا ويٺا هياسين ۽ هنن رڙيون پئي ڪيون ته ڪهڙو ڇوڪرو آهي جنهن کي مارڻو آهي. اسان وائڙا هياسين اسان مزي سان ويٺا هياسين ماني پئي کاڌي سين ويٺي ته اوچتو ڇوڪرو آيو هي منهنجو ڪلاس ميٽ آهي منهنجو ڀائرن جهڙو آهي اسان گڏ پڙهندا آهيون هن کان اچي پڇيم ته تنهنجي وابستگي ڪهڙي تنظيم سان آهي هن چيو مان نيوٽرل آهيان چين هنن چيو ته اسان کي موبائل چيڪ ڪرايو هي نه موبائل چيڪ ڪرائي پيو ته هنن تشدد ڪرڻ شروع ڪيو ته مان اٿي وڃي ڪري هن کي بچائڻ جي ڪوشش ڪئي هن کي ڀاڪر وڌو ته هنن مون تي به تشدد ڪرڻ شروع ڪيو ۽ گوليون اسان جي هيئن پيرن ۾ هلايون اٿن اسان کي پي ايس ايف وارا اچي ويا انهن اسان تي اسان کي بچائڻ جي ڪوشش ڪئي اگر اهي نه اچن ها ته هي اسان کي ماري پوء اتان وڃن ها هو ويا آهن اسان اتي بيٺا رهيا آهيون اتان اچي ڪري گارڊن اهي گوليون گوليون آهن جيڪي اسان تي هليون آهن اهي انهن کول کنيا آهن ان کان پوء رينجرس اڌ ڪلاڪ کان پوء آئي آ اهي اچڻ ساڻ اسان کي چيو اٿن بيان ڏيو هنن جي اڳيان ته هي ايف I R ڪٽيندا اسان بيان ڏيڻ شروع ڪيو ته اسان تي قاتلانو حملو ٿيو آ منهنجي ڀاء تي ۽ مون تي هي منهنجو ڪلاس ميٽ آ ڀائرن جهڙو آ ته رينجرس هن کي گلي مان ورتو آ ۽ هن چون ٿا ته هنن تي حملو ٿيو آ ته هن کي کڻو مان چيو حملو به اسان تي ٿيو آ توهان کڻو به اسان تي ته اسان کي ٿا اگر هي کڻندو ته هن سان گڏ پهريان گاڏي ۾ مان ويهندس ۽ مان پهريان گاڏي ۾ چڙهي ويٺس ته هنن ڏٺو ته هاڻي ڇوڪري ٿي چڙهي، اها شرم جهڙي ڳالهه آ ته هنن مون کي به لاٿو هن کي به لاٿو ۽ اتي اسان کي بيهاري ڇڏيون ۽ گارڊن کي چين ته هنن کي ڪيڏي به وڃڻ نه ڏجو، هنن تي نظر رکجو هت ئي بيٺا هجن. اسان جا ٻيا دوست اچي ويا ته هنن نه ڪو پڇا ڪئي نه ڪو ڇا، انهن کي وٺي گلن مان ۽ گاڏين ۾ ويهاري ۽ انهن کي کڻي ويا. انهن کي ٻه ٽن ڪلاڪن تائين تشدد جو نشانو بڻايو اٿن. اسان هينئر مبينا ٿاڻي تي آيا آهيون. اسان وڪٽم آهيون. اسان تي حملو ٿيو آهي. گوليون اسان تي هليون آهن. رينجرز اسان کي کنيو آهي. اسان چئون ٿا اسان تي ايف I اسان جي ايف I R ڪٽيو. اي پي ايم ايس او تي ته هي چون ٿا ته هنن جو به اسان تي زور آهي. اسان هنن جي پهريان ايف I R ڪٽينداسين پوء توهان جي ايف I R ڪٽينداسين. حملو به اسان تي ٿيو آهي. هو ڪوڙا ڪيس ٺاهي ڪري اسپتالن ۾ پنهنجن ڇوڪرن کي کڻي ويا آهن. ۽ سڀاڻي هو ايندا هنن جي ايف I R ڪٽجندي ۽ جيڪي وڪٽم آهن اهي ائين ئي روڊن تي ذليل ٿيندا پيا پر هيء انتظاميا ايڏي بيڪار آ جو هيء اسان تي ايف I R اسان جي ايف I R نه ڪڍيندي. ها ۽ ٻيو اهو ته آئون جيڪي به دوست آهن قومپرست دوست هجن جيڪي به هتي سنڌي دوست آهن آئون انهن کي اپيل ڪيان ٿي ته هتي اچو اسان سان گڏ بيهو ۽ توهان کي اها غيرت اچڻ گهرجي ته آئون به توهان جي نياڻي آهيان مون تي حملو ٿيو آ، مون تي گوليون هليون آهن، مون تي تشدد ٿيو آ ۽ هينئر تائين اسان وٽ صرف وڪيل ساٿي پهتا آهن ۽ اسان جا جيڪي ڪراچي يونيورسٽي جا دوست آهن اهي پهتا آهن ۽ ڪجهه دائود يونيورسٽي جا دوست پهتا آهن ٻيا جيڪي به دوست آهن انهن کي آئون اپيل ڪيان ٿي ته اهي به اچن اسان سان گڏ هتي ويهن جيسيتائين هي ايف I R نٿا ڪٽين اسين هي روڊ بلاڪ ڪنداسين ۽ هتان ڪونه اٿنداسين.